کلوز سی۔ الحمدللہ سر، ٹھیک ہو سر؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، تہاݙی دعا، بس رہو۔ نہیں فی الحال۔ الحمدللہ، لئی خالی کائنی، فی الحال ویڈیو بݨا۔ فی الحال سارے دوست تھی چکے ہیں روانہ ڈیرہ غازی خان۔ اساں دوستیں کوں ملݨے، نال نال تہاکوں وی ملویندے رہ ویسوں۔ تے ہک ٻئی خوشخبری ہے رستے دے وچ، جیڑھا نا تہاکوں او وی ݙکھلیندے ہیں، وݙی خوشخبری ہے، کیونکہ سارے دوست کٹھے ہن، اساں کہ انہیں کوں نال ملوائی ونڄوں اور ݙکھا۔ ماشاءاللہ تساں ݙیہدے پئے ہو نظام ہی نظام ہے، وی آئی پی ماحول ہے۔ تہاکوں ݙسدا پیا ہوسی سارا، اے ٻہوں وݙا گراؤنڈ ہے اتھاں سارا۔ تے ایں جگہ دے اتے سی سی ٹی وی کیمرے والے کھڑن تھئے تے جیو نیوز، مطلب سارا اے are Y news تے۔ اتھاں ساݙا عمران خان تقریر کریسی، ایں جگہ دے اتے کھڑسی۔ تے اے سیٹاں ݙیہدے پئے ہو اتھاں سارے ماشاءاللہ وݙے وݙے بندے سارے ٻہسن اتھائیں۔ ساݙا استاد علی مولوی صاحب سارے آکھے عمران خان کولوں پہلے آئے ٻیٹھے۔ مولوی صاحب، ادا ہتھ ہلائے چا، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ ہو؟ اور ایݙو جوان تیکوں لہیندا کھڑے سئیں، لہو تلے۔ سئیں مجال ہے سئیں گدا آیا۔ اے ایݙو استاد دا پیا کوئی کیبل سٹݨی ہے، میکوں پتہ ایݙو والا تے میں کیبل سٹݨا۔ تے فی الحال استاد سٹی، کیݙو کیبل سٹݨا پئی؟ سٹ بھیا، میں ایݙو چا گھندا۔ باقی تساں نظام ݙیہدے پئے ہو، ایݙو روڈ دے اتے قناتاں مکمل ہن تے ایں سائیڈ نال وی ایݙے روڈ دے اتے ہن۔ اے جلسہ ساݙے خان دا، اتھاں خان وی آوݨا ہے۔ ماشاءاللہ ساݙا وہاں کے سیف الدین خان کھوسہ صاحب ساݙے علاقے دا ماشاءاللہ خان ہے۔ اے بھائی ہوݨی ݙیکھا ہݨ آ ڳئن، میں وت تار کوں چھوڑ ݙتے تے وت ہݨ بھائی ہوݨی دا کم ہے۔ اے بھائی، کیندی کیبل لانے پوے؟ اچھا، اچھا، چلو۔ اے کیڑھی ہے سائیں؟ اے جیو نیوز ہے یا وہی؟ اچھا، چلو، ماشاءاللہ، ماشاءاللہ، ہمت ہے۔ ایݙو بھائی ہوݨی ہوا کہ جیو نیوز والے، ہک ہوندن جیو نیوز والے، ٻئے ہوندن اے are Y news, اے ہن روہی والے۔ چلو، اے اپݨا کم کریندے پئن تے ایݙو سارے بھرا، اے اپݨا کم کریندے ودن، حالی انجوائے کریندے ودن تے موج مستی کریندے ودن۔ اساں تہاکوں پتہ ہے ول، اساں اپݨا کم کریندے ودے ہیں۔ تے اساں ویڈیو شیڈیو ہی بݨیندے ودے ہیں تے ماحول بݨائی ودے ہیں، موج مستی ہے اتھاں۔ باقی تساں ایݙے ماحول ݙیکھسو، سارا نظام۔ ایݙو بھرا سارا ݙیکھا، وݙا سارا کیمرہ چائی کھڑے ݙیکھا، اے وی بھرا میرا شوٹنگ کریندا پیا ݙیکھا۔ اتے ڄلدے ہیں، اتے تہاکوں ماحول ݙکھلیندے ہیں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال سر جی؟ علی محمد کلوز سی۔ الحمدللہ سر، ٹھیک ہو سر؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، تہاݙی دعا، بس رہو۔ لئی فی الحال۔ الحمدللہ، لئی خالی کائنی، فی الحال ویڈیو بݨیندے ودے ہیں، لائیو بات۔ ماشاءاللہ موسم وی ہیپی ہے نا؟ اڄ کل وݙے وݙے ہستے نال اٹھدا ودی ہیں۔ ٹھیک ہے، خوش ہے، طبیعت ٹھیک ہے۔ آ بھرا، بس تے ہستے رہو۔ ہمت، ہمت، ایݙو ٻیا بھرا میرا، اے اپݨی شوٹنگ وچ لڳا کھڑے۔ ہمت ادا، ہمت ہے تیری وی، ہمت کر توں۔ باقی تہاکوں ماحول اردو جو ݙکھلیندے ہیں، اوں سائیڈ والا وی۔ اتھاں ہر کہیں دی اپݨی حالی موج مستی ہے۔ کیونکہ اتھاں سٹیج تے چڑھݨ کہیں کوں کائنی ݙیندے پئے، تے فی الحال اساں اتے سٹیج تے چڑھ آئے ہیں۔ اے تساکوں ݙسدا پیا ہوسی۔ ݙیہدے پئے ہو۔ اے تساں ہݨ ݙیہدے پئے ہو کہ اتنا وݙا گراؤنڈ ہے، ماشاءاللہ، تہاکوں ݙسدا پیا ہوسی سارا کجھ، عوام ہی تہاکوں ݙسدی پئی ہوسی سارا کجھ۔ وی آئی پی ماحول ہے ماشاءاللہ۔ اتھاں سیکورٹی سارا کجھ، اتھاں کیمرہ مین سارا کجھ، اتھاں انجوائے کریندے ودن حالی موج مستی اچ۔ ݙیکھاں ولا نزدیک کر کے ݙکھلیندے ہیں تہاکوں۔ ݙیہدے پئے ہو۔ اڄ دی ویڈیو دا پیوں ول اتھائیں عمران خان دی سٹیج دے اتے کریندے اینڈ، تے ول تہاکوں نویں ویڈیو نال ہوں ویلے ملسوں، ول جلے ساݙا خان عمران خان آ ویسی۔ ول تہاکوں ہوں۔